جڏهن به محرم جي تاريخ لکبي، شهيدن ۾ لکبو عمر اڳ ۾ اڳ ۾. جڏهن به محرم جي تاريخ لکبي، شهيدن ۾ لکبو عمر اڳ ۾ اڳ ۾. سڄو سال آهي شهيدن جي ورسي، سڄو سال آهي شهيدن جي ورسي. مگر تن ۾ مڃبو عمر اڳ ۾ اڳ ۾. محرم ته اسلام جي سال ۾ آ، مهينو اهو پهريون هر حال ۾ آ. هر حال ۾ آ محرم ته اسلام جي سال ۾ آ مهينو اهو پهريون هر حال ۾ آ هر حال ۾ آ مهينو به پهريون ڏهاڙو به پهريون، مهينو به پهريون، ڏهاڙو به پهريون، شهادت ۾ چئبو عمر اڳ ۾ اڳ ۾، مهينو به پهريون، ڏهاڙو به پهريون، شهادت ۾ چئبو عمر اڳ ۾ اڳ ۾، جڏهن به محرم جي تاريخ لکبي، شهيدن ۾ لکبو عمر اڳ ۾ اڳ ۾. ته نبي صلي الله عليه وسلم عمر گهري ورتو الله کان. ٻين لفظن ۾ هيئن چئو ته سڀئي، ڪم از ڪم هڪ لک 24 هزار ڪم و بيش صحابه، سڀ مصطفيٰ جا مريد، اهو هڪڙو شخص مصطفيٰ جي مراد آهي. اهو هڪڙو شخص، هڪڙو شخص مصطفيٰ جي مراد، هڪ لک 24 هزار ڪم و بيش صحابه مصطفيٰ جا مريد، هڪڙو واحد ماڻهو مصطفيٰ جي مراد. او الله! اسلام کي عزت وارو بڻاء ته مسلمان ڪري ڏي. پوء اهو عمر ڪو جنهن کي نبيء گهري ورتو اهو ڪا معمولي شيء معمولي شيء ناهي. پاڻ فرمايو ته عمر جنهن رستي سان تون ايندو آهين شيطان اهو رستو ڇڏي ويندو آهي. اڃا هڪڙي روايت ۾ به ائين به ايندو آهي ته پاڻ ڪريم جن اوچتي مرڪي پيا، کلي پيا. صحابين عرض ڪيو سهڻا سائين توهان مرڪو ٿا، هيئن جو بازار گهٽيء کان ڪنهن کان وريا ته مصطفيٰ سائين جن مرڪيا. پاڻ صحابين عرض ڪيو سهڻا توهان کليو. پاڻ فرمايو ته مان ڏٺم ته شيطان ڀڳو پر پويون گڏهه وانگر ٽٽ به نڪرنس ويا. مان چيم ته ڇو ٿو ڀڄي؟ پوء جو ڏٺم ته منهنجي پويون عمر ٿو اچي. اهو عمر؟ ڪهڙو عمر؟ اهو عمر جنهن مصطفيٰ جي غلاميء ۾ اچڻ کان پوء چٽ لکي ٿو. هي منهنجي هٿ ۾ ڪاغذ آ جنهن تي شعر لکيل آ. انهي چٽ لکي آ نيل نديء درياهه ڏي. هي اسان جو علي قاضي صاحب ته درياهه جي وچ ۾ ٻيٽ ۾ ماين کي نچرايو ۽ سڀ ڪجهه چئين ته شايد پاڻي ايندو پر هو هت به ائين رسم انهن جاهلن وانگر هئي. هي پڙهيل لکيل ماڻهو جاهل آهن. بهرحال اهي به ائين ڪندا ها جو نوجوان نياڻي هار سينگار ڪري درياهه ۾ ڦٽو ڪندا تڏهن درياهه نيل وهندو هو. جڏهن مسلمانن فتح ڪيو انهي علائقي کي گورنر حضرت عمر سائين ڏي اها صورتحال لکي. حضرت عمر سائين چيو ته اسلام انهي جي اجازت نه ٿو ڏي جو ڪنهن عورت کي درياهه ۾ ڦٽو ڪجي. حضرت عمر هڪڙي ڪاغذ جي ٽڪري تي پرچي لکي ٿو لکي ٿو ته مان عمر بن خطاب توڏي درياهه نيل نديء ڏي ٿو لکان جي الله جي اجازت ۽ حڪم سان وهين ٿو ته تنهنجي پاڻيء جي اسان جي مسلمانن کي ضرورت آ وهي پئو جيڪڏهن درياهه تون الله جي اجازت ۽ حڪم سان نه ٿو وهين ته تنهنجي پاڻي جي اسان کي ضرورت ناهي الله اسان کي پاڻي ڏيندو. اها چٺي جنهن جاء تي پئي، انهي جاء تان جو پاڻي نڪتو ته اڄ ڏينهن تائين دنيا شاهد آ ته نيل ندي سڪو ناهي. تان جي سنڌو درياء سڪي، ٻيو سڪي، نيل سڪي نه ٿو. اها عمر، اهو عمر هو. بهرحال الله تعاليٰ هدايت ڪري سڀني کي انهي جي شان جي سڃاڻڻ جي. بس انهي کان وڌيڪ ٻيو ڇا ٿئي جو نبي سائين سڀني صحابين ۾ فرمايو ته لو ڪان من بعدي نبيا لڪان عمر جيڪڏهن مون کان بعد ۾ الله وٽ اڃا نبوت جو سلسلو هجي ها ته نبي عمر بڻجي ها. اها انتها. شاعر شعر ۾ ڇا چيو؟ ڇا چئين؟ سڄو سال آهي شهيدن جي ورسي، مگر تن ۾ مڃبو عمر اڳ ۾ اڳ ۾. محرم جي پهرين، محرم جي پهرين ته قرباني پهرين، اها جان قرباني لاثاني پهرين، لاثاني پهرين. محرم جي پهرين ته قرباني پهرين، اها جان قرباني لاثاني پهرين، لاثاني پهرين. سڀئي ڏينهن پوء ۽ سڄو سال پوء آ، سڀئي ڏينهن پوء ۽ سڄو سال پوء آ، شروع کان جي اچبو عمر اڳ ۾ اڳ ۾. سڄو سال پوء آ، سڀئي ڏينهن پوء ۽ سڄو سال پوء آ، شروع کان جي اچبو عمر اڳ ۾ اڳ ۾. جڏهن به محرم جي تاريخ لکبي، شهيدن ۾ لکبو عمر اڳ ۾ اڳ ۾. ڏهين سان تقابل متان سمجهي ڪوئي، جي سمجهي ٿو بدبخت آهي اهو ئي، آهي اهو ئي. ڏهين سان تقابل متان سمجهي ڪوئي، جي سمجهي ٿو بدبخت آهي اهو ئي، آهي اهو ئي. هتي ڳالهه پهرين پني جي پڙهون ٿا، هتي ڳالهه پهرين پني جي پڙهون ٿا، صفحو پهريون پڙهبو عمر اڳ ۾ اڳ ۾. هتي ڳالهه پهرين پني جي پڙهون ٿا، صفحو پهريون پڙهبو عمر اڳ ۾ اڳ ۾. شهادت ۾ صديق جو نانء ڀي آ، زهر سان وتو جنهن اهو ڏانء ڀي آ، اهو ڏانء ڀي آ. خليفن ۾ رت سان رڱيون جو رفيق آ، خليفن ۾ رت سان رڱيون جو رفيق آ، شهيدن ۾ سڏبو عمر اڳ ۾ اڳ ۾. جڏهن به محرم جي تاريخ لکبي، شهيدن ۾ لکبو عمر اڳ ۾ اڳ ۾. سڄو سال آهي شهيدن جي ورسي، مگر تن ۾ مڃبو عمر اڳ ۾ اڳ ۾. سڄو سال آهي شهيدن جي ورسي، مگر تن ۾ مڃبو عمر اڳ ۾ اڳ.